السلام علیکم دوستو، کیا حال ہے دوستو؟ یہ سارا دوست مبشر خان چچا شکاری کتے نا شوق دا کوئی ملک ہے نہیں۔ اللہ پاک سارے بشر یار کو صحت سلامتی عطا کرے تھیں، خیر خوشی نال ودا رہے۔ انسان دی زندگی دا جرانا شوق ہے نا، یہ بڑا دلچسپ شوق ہوتا ہے۔ محبت نال اپنا جوان بشر خان رکھنے کو بڑا بہترین ماحول نال بہترین شکاری کتے ہیں۔ بہت سارا یار محبوب خان ودے سے روڈ دیتے ہیں، چہل قدمی کرنا ودے بڑے مؤدبانہ انداز ودے تھیا، ٹھڈے علاقے اپنا مواقعہ ودے رہندے، کام کار کرنا پہ رہندے۔ اللہ پاک محبوب دیتے ہی راضی تھی وے، خوش و خرم ودا رہے۔ وعلیکم السلام۔